بلوچستان ءِ نامداریں شاعر ءُ قلمکار عطا شاد ءِ 23می سال روچ آئی ءِ بنکی شہر تربت ءَ ہم گوں شرپ ءُ عزت ءَ دارگ بوتگ۔ اے درگت ءَ عطا شاد کالج لٹریری سوسائٹی ءِ چیردستی ءَ گورنمنٹ بوائز عطا شاد ڈگری کالج تربت ءِ آڈیٹوریم ءَ مراگشے برجم دارگ بوتگ۔ مراگش ءَ نیشنل پارٹی ءِ بنجاہی صدر ءُ بلوچستان ءِ پیسرگیں سروزیر ڈاکٹر عبدالمالک بلوچ، بلوچ زانتکار پروفیسر ڈاکٹر بدل خان بلوچ، کالج پرنسپل، لیکچرار ءُ نودربراں عطا شاد ءِ شاعری ءُ زبان ءِ ہزمت ءِ بابت ءَ گشتانک داتگ ءُ آئی ءِ کرد ساڑاتگ۔ مراگش ءَ تران کنان ءَ ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوشتگ کہ عطا شاد شاعرے، زانتکار ءُ تجربہ کاریں مردمے بوتگ ءُ بلوچی زبان ءِ درپشناکیں استالے کہ آئی ءَ وتی زند نیزگاری ءَ گوازینتگ، بلے چہ وتی زبان ءُ لبزانک ءَ ہچ وڑ ءَ فراموش نہ بوتگ۔ دومی نیمگ ءَ بلوچستان اکیڈمی تربت ءَ ہم عطا شاد ءِ سال روچ ءِ درگت ءَ مراگشے برجم دارگ بوتگ۔ مراگش ءَ بلوچی زبان ءِ نامداریں ادیب ءُ زانتکار غنی پرواز ءَ عطا شاد ءِ شاعری ءُ ہزمتانی بابت ءَ گشتانک داتگ۔ اے درگت ءَ بلوچستان اکیڈمی تربت ءِ صدر عبید شاد، ممتاز یوسف، قدیر لقمان، عابد علیم، یوسف عزیز گچکی ءُ ایدگہ ادیب ءُ شاعراں بہر زرتگ۔